ذِكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. انتہائی واجب الاحترام حضرات علماء کرام اور مسلک اہل سنت و جماعت سر تعلق لرم کل غیلاقی دیر و غیرت مند و بدن میں مسلمان نور زمان استاز در امی جلسہ و پروگرام چیر قرآن مجید در ختم پروگرام دے سو مشمانو در اللہ رب العالمین مقدس کتاب در خبر سنو کے زیور کرے دے در عبد العظیم کتاب بخبر سنو کے محفوظ کرے دے محترم دا قسم پروگرامات در دما شمانو دا امید والدین در تسلی لپارا اور نور مسلمانانو تر ترغیب ورکور لپارا منعقد کی گی. محترم قرآن مجید اللہ رب العالمین اخیر نے کتاب دے دے چکل دنیا ترا دے دو پر انسانیت تا دے ہدایت لار ورو خودلم دو پر انسانیت تا دے نجات لار ورو خودلم. یقیناً محترم اور دنوخی اللہ رب العالمین کتابوں نے لے لیلے ہو خدا اگر کتابوں نے پیغام تعلق دے پر انسانیت سر نو دا غیر تعلق دے خاصو قومن سر دے خاصو علاقو سر اور دے خاصو زمانو سر قرآن مجید کے لئے دنیا تر آگے دے پر انسانیت تا مخاطب شلو پر انسانیت تا مخاطب للو دے پر یا ایوہ الناس سر مشرف والا ہم رو بلد مغرب والا تے ہم آواز رکو شمال او جنوب والے ہم رو پلل دپوری انساریت تبزین کی در خبر وروا چول کتاسو زمان سر خبر تعلق مضبوط کو کتاسو در خبر انفریادی و اجتماعی جون دستور ہو کر زورم تاسو زمان سر خبر تعلق انتہائی مضبوط کو تاسو زخبر دستور ہو تاسو خبر دستور ہو کر زورم دخبر انفریادی و اجتماعی جون حاکیم و مگر زورم بے دنیا کیم زتاسو ترہ کامیابی زمانت درکوما بے دنیا کیم زتاسو ترہ کلاہ زمانت درکوما اور آخرت کیم بے زتاسو ترہ کامیابی اور درجات زمانت درکوما. یقیناً ددن مختی کتابوں نے راگلی ہو علماء فرمائی دادی مثال دیسے ہو کلش پر راشی شپا کی تیارہ راشی شپے پلہ تیارے کے من درناد پارزان تا بلک بلو راڈ بلو دنور و قسم رڑاگان و انتظام کرو لیکن کلچ سہر ناوخی جی نور دنیا تا رخیارشی نور بے پورے انسانیت ترڑا ورکی نور بے پورے انسانیت روخان رکی اندر مثال دا قرآن مجید دے کلد دنیا ترالے دپور انسانیت ترڑا ورکلالا دپور انسانیت روخان رکو اس دن موجودی کے بل کتاب تزرورت نشترے بل اسم دی کتاب ہدایت تزرورت نشترے اور محترم قرآن مجید پر انسانیت تا پیغام ورکی ستاسو دا نجات اخرینے کتاب زیمم ستاسو دا ہدایت اخرینے کتاب زیمم دلو زیدک کلتاسو قرآن کلاو کی رب العالمین فرمائی اِنَّا نَحْنُ نَزَّلْ عَبِّكَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ چونکہ دا قیمت دا سبا پوری دا پر انسانیت دا ہدایت دا رمدار دا پر انسانیت دا نجات دا رمدار اگر پتر کتاب باندے ہو دا دیو جن رب زلجلال دا حفاظت زمان آستالا رب افرمل دا کتاب نازل کرن مونگا دے دا دی حفاظت پا مونگا کرو دیو جن محترم زمانگا کی دا قرآن تروس پوری محفوظ راگ لے دے اور انشاءاللہ دے بر قیمت دا سبا پوری پخبل اسر شکل کی محفوظ ہوئی انشاءاللہ انشاءاللہ دیسوں بدلولے نشی دیکھ سوک تحریک نشی کبھلے دیکھ سوک تبدلی نشی کبھلے دے بھئی انشاءاللہ لکمت سبا پورے بخبر اصلی شکل کی موجود ہوئی انشاءاللہ قرآن بہم محفوظ ہوئی اور محترم دل دینی مدرسی بہم لکمت سبا پورے محفوظ ہوئی انشاءاللہ دینی مدرسی قرآن دے حفاظت مرکزو میں دی رب بردل کتاب ہم حفاظت کئی
رب العدد دینی مدرسوں کی حفاظت کے انشاءاللہ صوفی عدد مدرسوں خلاف پزین کی غلطی منصوبی لڑی پتیماغوں کی غلط سوچوں نے لڑی اوی غواری ام مدرسی ختم کو ام بر مدرسوں نظام ختم کو قسم دے دے خلق دا اللہ دا طاقت سر دا جنگی دو سوچ لڑی دیو دا اللہ طاقت چلن چول غواری اور اللہ دا طاقت سر مقابل سوک نشی کرلے سوک جب دا نیت مخی رازی انشاءاللہ اگر طاقتوں نے رماتی گی اگر کے قریب اس مکی طرح ہو جی گی اور دینی مدرسے بدل کے مد سبا پوری قائم ہوتا ہی گی انشاءاللہ دینی مدرسے نظم استاد عقیدی محافظی دی نظم استاد نظری محافظی دی نظم استاد ایمان محافظی دی اللہ رب العالمین منتر دی خبری تسلی رکی انشاءاللہ دغه دې مدرسې پر قیمت سبا پورې محفوظ وي ان شاء الله. مشکلات پر ازي حالات پر ازي مشکلات نو به ریګو حالات پروا نه کو مشکلات نو به ریګو نه تم دی باد مخالف سے نہ گھبرائے ہو خواب یہ تو چلتی ہے تجھے ان چوڑانے کے لیے طلبا دل گلشن دا آباد ساتلو دا پارا دل سے مرحلے پرازی شیخ سے مولد شہید رحم اللہ انتیس منگیری دواتی اکالا پا عمر کے پم علماء پخپل ہوئی روکی علماء حق پم دواتی اکالا عمر کے شیخ انتگی پخپل ہوئی روکی غسل ہوئی کی خبر رب ترب تب روست و آخری صبر بھی لیا گا شیخ پر ربتا کل جی خپل ربتا ورگلی خپل قوم کی لبے پکمو الفاظوں کی پیش لڑی ربا زمان قوم زمان اسپی نگیری خاطر ورکو زمان دو پگڑی خاطر ورکو ربا دنجوان پدل ہی سکی انتہائی کمزوری پا حالت کی چاکو چاڑو باندی ہوا حالا ربا دوبر پتشن دوت سرا پخپل ویڈو باندی والا با والا ما دنجوان پدل ہی سکی تا تر اولی گلو باخر جورت میں سو قسم دے رہے پہ خبر زمان کی شیخ حسن جان شہید رحم اللہ پر ہم مسلمان شہادت باندے نن ہم جڑا گئی ممنا رجیشیا در عظیم شیخ نے دے دے روجہ پخورا جی کے اخبر ربط بویرو کی سر لارو سبی بھی نہیں اخبر ربطا زمان کو زمان دس پی نگیری زمان دو پرڑے خاطر ونکو رب بار روجہ پخورا باندے ہونا روجہ پخورا در لوگ اتن دے پہلت کے پر ونگار پخورا ونو علم بولاما پدلہ حلت کی تاتر اولی گرم اخر جرم نسو بکم جرم قسم دے کراچی شیخ حسن جان شہید رحم اللہ ہم نے دہر کرے کراچی مولا یوسف لدھیانوی شہید ہم نے دہر کرے مفتی اعظم پاکستان مفتی نظام الدین شاہ نے شہید ہم نے دہر کرے قسم دے مولانا ڈاکٹر حبیب اللہ مختار شہید ہم نے دہر کرے نزلی ورزوں کی شیخ الاسلام حضرت مولانا مفتی محمد تقی عثمانی سے دامت برکات و حمل آلیا وہاں پہ زب اللہ اگر جوان ختم ہو اگر ترخیص آلیا اگر ناکام کوشش ہم نے دہر کرے آغا مفسر قرآن منتیار دے آغا مفسر قرآن مولانا اسلام شیخ بوری پنین بدن باندی مازورا تا قرآن مفسر 21 سپارے دا قرآن تفسیر لے کرو نہ سپارے پر نمکی ورنہ پاتشو کلو جگہ مازورا پویرو کے سرخ در ربط ورنہ ربط بے سویلے زمان قوم زمان کمزور جسم زمان مازورا جسم باندی گورے وچھا لولے ربا پویرو کے سرخ لہا آغا مازورا جسم دے ورنہ کتتا تے رولے گا رب کم چھوڑا حسن دیوانا دی ہے دو کیا مخ کی قاری صد اللہ شہید رحم اللہ کلی جی زمان مخی دی سلور گولے گو لگے دو میں اس کی دسترخان پر ہوتو در اپنی سر کے بختن مظلومیت باندی گواہ کو اگر وقت کی ہوئی یہ مون خوچا دسنگ ہوئی نزان نم روٹے خور اللہ اگر دسا بتوا زمان جوڑا مادہ دی کم چھ پتائیب کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکا ہو لیکن میں اکیلے دو جن وزر پوچھتا کیا دو پکم دو جن چھ مدینی میں دو بڑے نہ پوچھتا لے کیا دو پکم دو جن چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہجرت باندے مجبور کیا دو ات سب دو جرم دل اکیدی نظری صحیح اکیدی آواز کر دو محترمو علماء ان جل سان صدی کے قسم دے اسلام دل ورشن دل علماء حق علماء دیوبن پوبین و قربان و سرابات علماء ندی پریشان شوی علماء دا حالاتو نگی پراو شوی ندی علماء دا حالاتو نگی ریدلی ندی دل کاروان چسن گروان وو اگر سی روان دے او دا قیمت دا سبا پوری بدل سی روان بھی انشاءاللہ علماء ندی ریدلی علماء پریشان شوی ندی علماء دا حالاتو نگی ریدلی ندی
پیر و رسو کی دیو عالم کتاب میں کتو دیو خپل کتاب کی خپل کار گزاری کی دیو دیو والا کی نام تر بیان دعوت ملاو سو دیو اگر لا کی تے میرے خط بزری دی ہاتھ لا کدا خط بزری میں بیان تے مر کو دیو کلو سو مقرر تاریخ باندې راغ پنج شپنی میں زبان باہر نہ ہوتے دی زمانہ استقبال کئی خوراک سکاک سلام کلام مشورو دیو اخر کے ماتی اس کی نے پاپا نہ مخی تے بلا ماتے بولو صاحب اپنا کرایہ لے کر یہاں سے واپس ہو جاؤ ان سے خپل کرایہ واں لے دل تے واپس جائے مورتی سے بیان تر اگر بیان نکلے نہیں تو بولے واپس جاؤ میرے ماں تو بھائی اور اسے بنا کے 90% خرم کا دیا مین سے میری یوسف درند گالو بزرگ کا دیا مین کرے گی ممتا دن نے سو بدل پھر مورتی بھی جو اسمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عزت مسئلہ دا لازم ہم بزم بیان بکم چاہیے کچھ بھی ہو جائے پھر دیو ماں تو بھائی مولوی صاحب بسر مازی رد رسی آسے واپس ہو جائے ممتا دن نے سو بدل دیوی کل چیرے دیو نے بایو سنشم اور دیوی دیلا کی کہ مسلمان آمی کسو جنور چلیش ترے پھر مان ترہ غلط غلط من کی اکور راخی مان تو ایدر سرے مسلمان دے پیادن لانے تو اتکا بھی مان تو ایدر مسلمان دے خدا سلے ڈاکو دے قاتل لے زور اور دے پھر مان تو مجھے اس ڈاکو کی دروازے پر لے چلو دیوی کل چیرے ڈاکو دروازے پر آگلاما ڈاکو باہر نہ ہوا تلو پھر دیر پر تاجب سر زما تاجب سر زما گیری پگڑے تگوری دیر پر تاجب سر تبوس کے مولوی صاحب یہاں کیا کرتے ہو انہیں سے دن تک قاتلان رازی دن تک ڈاکوان رازی تشو کر آگے نہیں امام اور تبی قاتل نے امام ڈاکو ہم نے امام بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عزت مسئلہ دے اس سوال تر آگے محترم اللہ علماء سستا دروازی تو دری قسم دے رزان تا پارا بکر دو دری دابد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عزت تا پارا ودری گی دابد اسلام دے تحفظ تا پارا ودری گی دابد صحیح اکیلی دے تحفظ تا پارا ودری گی علیم بکرم دے خلزان تا پارا نو دری تا تا انشاء اے وہی یہ دے جدا خبر ہوا ہوئی دا ماں تو مولوی صاحب کیا مسئلہ ہے اور اسے مسئلہ سے دا پھر ماں دے خلال مدعا کے خوبلا دلدے رپا سے لو خپن ملگری دے جان سارک للا اللہ اللہ کی طرح میں کو میں رجم کو میرے ماں بیان شروع کو 3 گھنٹے میرے خط میں نبوت پہ موضوع پہ عنوان خبر ہے والا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دے دشمنانو قادیانیانو چہرے میں کون تو ورکا رکھ لگے دیوی جلسہ ختم شولا زخ پڑی کری وطن تو واپس لڑا ماں بلدے رہ زمانہ تیر شولا یوسف کرات کور تے میرے ماں رہ دے خستہ پگڑے دا خستہ گیرے دا لاس کی تسبیح اور سرلی پچپن اللہ اللہ ذکر شروع ہو میں تیر مولوی صاحب مجھے پہچان لیا اور جب سے یوں پہچاندم مانتے ہیں بھی پہچاندنے مانتے ہوئی زیادہ قاتل ہے اچھے تبدیل ہم ہمیں کے والا زیادہ ڈاکی اچھے ڈاکی ہم ہمیں کے والے اگر اس کے زمان دروازے تر آگو تر رسول اللہ دے عزت واسطہ میں راگو لالا زیادہ پاس ہے ہما جلسے تر آگو جلسم مٹ لالا پتہ رشم کے لئے جو واپس لالا لالا اس پیچے کے لئے اوڈے شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ خوف کے راضی مانتے ہوئی پلان کیا انتظر بلدیر زیادہ خوشا لگے مسلم اس کے کی گی مانتے ہوئی پلان کیا انتظر زمان دے عزت تبارت پہ ہوئے تو والا انتظر زمان دے عزت تبارت پہ ہوئے تو والا ہو بے جان تانیز دے گلاما پہلے وہ تندی باندے خل گلاما مانتے مبارک بات آ گئی مانتے ہوئی پلان کیا مبارک دیشا اللہ اندر دے رضی شوئے دے زندر دے خوشا لائے پلان کیا مبارک دیشا اللہ اندر دے مغفرہ کا بخر دیو اس اندر تے چکلا پاس ایدن بنستر کی موخ کی ویرام اخبر جون دو زندگی میں بدل کرنا مترم دا علماء چیتا تو ہلال دی قسم دے رد ذات دے پارا دو دری او دل پیزر رسم سدائی کی قسم دے علماء دا دا دنیا مظلوم تری میں تب خدا من دنیا کی دیو دا کو دے بینے قیمت مشترے دیو غرد دیو دم دے بینے قیمت مشترے قسم دے بدل اما دنیا کی بدل اما شر کے دیو عالم دے بینے قیمت مشترے حالان کی پیزر رسم سدائی کی دین جندے دے عالم پر قربانی سا عالم پر دین اپر علیہ سا قربانی شی پیزر رسم سدائی کی یہ پشپ گتا ضرور ہو باندے گزارے کئی دلتے اس آئی محمد کے سرے جگنتی ردیم خدمت کی اسے پشپ گتا ضرور ہو بھائی باندے سماشوں بچے جس کل تزیر ادھر مہانکار کی گئی اور باندے قسم دیکھا وہ معاشرے کی چھوڑا تا عالم تر چپراسی میں کم نظر کے والے شی نوکر میں کم کم نظر کے والے شی بے پدہ وہ معاشرے کے ہم جڑا کہو ربا خخلت ولی نرازی
دے طرف نے کیلہ کہو اب آتا خلا حال تا خودی ہوگو رکھا نبوت دروازہ بندر عالم دنیا تا نبی دنیا تا بلد رازی من جید عالم سبک مربیہ تا قسم دے ان کے پیغمبر موجود دے نبی موجود ہوئے یہ بستا دک رویہ رہ دے گا پیغمبر و نبی سر رہے ہم تعلیم تا چپڑا سی کا بکم نظر گو رہے بے والدہ کا نظر یہ نبی تک کیوں رہے ہم سنے علماء مپرے گئے محترم ہو ہم کا سانا خبر اس سے رہے فڑا ملالے والے شوئے رہے دیماغ خراب شکر نہیں کی مراب بھی علماء مپرے گئے دا اگتی دا زمانی ظلم و جبر شکار دے استاد عقیدی استاد دین دا تحمز دا پاروالا دے اپل از در روپ ایمان خرچ ان کے ندی دار زمانی دے مشکلات ہونی یہ دیدن کے ندی دے ہر مشکل منی استاد دین خرچ ان کے نور کئی جاتا خبر کر دیو عالم دے زال سو کنا اکا زیبان مسلمان دو رہا بیدا ذمہ داری در کو سم دے دیو عالم بیدا سو کنشی گمرا دو رہا منظور ہی در تبے کئی بیدزت ایمہ منظور ہی اسی بدلنا ایک کار پیغمبر کا نامو سملہ کہولے چاکب صحابہ اکرامو بسی کنزل کہولے چاکب صحابہ اکرامو بسی بدرد ہوئے لے چاکر دین کی ممانو امام ایسو حنیفہ کے دیوان تلاشا تو چاری پا دین اوپے کا بسی کنزل کہول تب منزول کہولے باہر براوتے میں میرے دخل چنگا چنگا ہاں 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 خبیدہ پسٹو خخر ایم باسے ہو کہوئے لے آسان کارو شترے در مولا جانو کی باسی درسی منا پی خانم شترے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی یو سوک چھے غلط ہوگو جو علمان دے چھپ شو دا گھنگیا شیطان علمائی دے بند خمالو کو چھوٹا دے سبت میں دے ورکڑے علمائی دے بند خمالو کو چھوٹا دے کٹ کے دے دے رسول کڑے دے ویل کٹ کے شے کو حق پٹ مکا ویل خمال جام قربان کا کو ہاں ہاں تو امم تاکی دے حفاظہ تو کا قسم دے علمائی دے بند بچی اپا قلا ربان دے روان دیو زیب ربان دے انشاءاللہ آسان خبر ربان یو عالمہ کی رسول نشی خراب ہوا دے تاکہ بازی بازی مولیان پر نظر رازی چاہ مذہب لے خود و بلترم تا تلی ہو چاکی دب لے خود و بلترم تا تلی دی تاکی وجہ دانا ہو چاہی رچائی اتمنان اور کڑے ہو تلی دی تاکی وجہ دانا ہو چاہوی دلائل ہو سرا اتمنان اور کڑے ہو اوی تحقیق کڑے ہو حد تر سے کڑے ہو اگر مجبور ہو رازستی ہو مشکلات ہو رازستی ہو مفادات ہو رازستی ہو قسم دے کے کلے دلائل پر دنیا کی خبر شولا کہ مور اگر بچی نے پھر اوڑی چھل دلیل پر میدان کے حضرت امام اعظم ابو حنیفہ رحم اللہ مسلک سو خالد صاحب کے کہ کل خبر اگر دلیل پر میدان کے شولا پھر قسم دے مور اگر بچی نے پھر اوڑی چھل علماء دیوبن اکینا دلیل پر میدان کے سو خالد صاحب کے ہاں تر وہ سے اگر ہی روڑی ہو دیتے ہم دے سوا پھری غرام نوڑی انشاءاللہ انشاءاللہ جذبات و نبولیات نوے ماں قسم دے تر پھول اس طرح زمان واسی کے تعلق را گلے لے باسو مباسی کو سر شویدی دی غرون تا مرگلیم دی سحراغان تا مرگلیم دی پاندو کلو تا مرگلیم ما اخبر آواز و نصر ہونے دی ما ارتویر مذہب پنم زمان کون مچن گوا تاکی دی پنم باندی مذہب پا بنیان پا کون کی انتشار ما پیدا گوا پدر خاور کی بدامنی ما پیدا گوا زمان مذہب تا کنزل ما گوا زمان کی دی پسی بند رد موارا زمان نوجوانان گمراہ گوا ما دلائی و میدان کی رخبر بٹ زور اسمائی گواڑی یا منتی اوزن آواز را کل امن پا ماغور کے خپل مدرسے تم در اگاڑا خپل جمعان تم در اگاڑا خپل کور تم در اگاڑا قومون امر او باسا یوزن منت دعوت راکا انشاءاللہ تو علماء دیوبند تک بچے گا تاتر شمیر لبائی کوئی تو رزق ہم لبائی کوئی مدرسے جمعان پہ پکتا ہم دی درزی اور اللہ فا وزر زر مبین زر شر زمون کی ورزر ناشیو اگر سبق ہم ورطور کڑے لے چھے انشاءاللہ یہ با برکتے اخبر بچو تلی کر لو رکی رکی من تے سبا پر بستا مذہب کی لینا چھے انشاءاللہ انشاءاللہ مذہب کی لینا بکرت رکی لینا انشاءاللہ انشاءاللہ انہوں سے دے قسم دے دے حنفیت دے دلیل پر میدان کے دمرا مضبط تے حدیث سر ٹکر اگر سر لکر اگر سر سر جنگے ہوگی اگر سر جس سر پر جنگے وہ بے وقوب ہی سر بے ماتی وہ مخبر مذہب کی لینا بکرت رکی لینا انشاءاللہ دیو رمو مل گیا تیاب اکو گلے اللہ حدالت تے دیرا نوری گیا اگر وہ پیپل ہو رسولی چیو طرف تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدہی لی وقال رسول یا رب دین نکو من تخزو حاضر قرآن محجورا
بل طرف تعلیم دے گریوان نہ نیولے طرف تربار تے نیوسی یا اللہ مدد دا کی دین نظریے دے تحفظ دا پارا خپل سینہ گوڑی تے نیولے وا ربا تے زمانے ظلم جبر میں برداشت کرو تے زمانے مشکلات میں برداشت کرو اللہ دے دا کی دین تحفظ دا پارا زمان مختلی و زمان مسلمان رو رو زمان دا محلی و اختراعی دا بین ٹیم کی رستہ شوئی مرد بولائی و نشوئی دا دیمان بخراب شاید انگریزان لگیا قرآن نسخے جمع سوزولی دو کالو کی 3 لاکھ نسخے قرآن سوزولی ہوئی یہ والا کی کسان چپریشن چھوڑو دے قرآن نسخے جمع کی یہ والی کو نہ تبوش کی پدے سکے اور دے تھوڑا سا صبر کیجئے پلی او معصومہ بچے حافظ قرآن لے رہو اختو اور دے بیٹا شروع کیجئے تو قرآن مجید 30 سپارے تحالی سپارے میں یوں یوں رکو اور تتلا وقت لالا اخیرے کیا غالب مرتوئی دلیل کا غزون خبر سوزے دلیل کا تیر خبر سوزے اور قسم دے قرآن سے دلیل نہ مانگا قرآن پر سرگون لکن اس چنوں کے محبوظ دے دلیل سنوں سر بسکے لگا دور ہو دو پیرگی خلاف بری صغیر کو خفی تحریکات شروع اور در 1857 نروس تھا دیر پول تحریکات و بشری در لوم دیو بند بانی مولانا قاسم نروتی رحم اللہ کولا دیو ایک گرفتار پر کوئی اطلاع دیو وہی تشدد ربان دیکھے بتاؤ مولانا قاسم کہا ہے اس کے ٹکانی کہا ہے اس کے ساتھی کہا ہے کل جو خود تشدد ہو کو دالی مرتوی دروہ بے خیم کو زمائی وہ شرط دے تو اسے شرط دے اخبر معصوم حافظ قرآن بچے ہو دیات کو ادا زمانہ مخی قتل کا شہیر ایک بیر اندر ہو انگریز دیر مکار قوم دے اگر بچے ہو تا قتل کو مطلبہ سے تاسو نے تبوس کو پر غزل ناس کے ادا ہوئی ازان نے تبوس ہوتا اگر عالم مخی دجے اگر بچے شہید کے دو پر ایمان ہوئے پس لگے ایسا کرشی گوھے نا تدری ہونا کئی قسم دے دین درسی باسان اندر جناگل ہے ادیر بارے دیر پلانا دا مخیر بچے قتل شویدی دیر میان دکھنڈی شویدی دیر عزتو نتان تار شویدی ہاں ہاں دیر عزت دیر بچی اتیمان پاتی شویدی نا قدری ہونے کئی ورن قسم دیر قیمت پورس و بیادا لخن کو لاسول ہے یوزم اوستا و دریوانی دا اللہ پاتا رہت کی بچے اور تشہید کو وقت روایہ کھا اس کو کلاو کو لاو شاید خونے پرسو اور تیو سومین کو نشکے دے اور تیو بلے نشکے دے دیو تیو زمان پزرہ کی دائیرہ وا اسی نما پر ظلم تشدد سر شہید کے بچے میرے در خوری منظر نوال یہ رہی اگر در تسہلات در بیان دیکھے قسم دے غیر میں ختم شولا اس میں کے بدن سر ٹکلے کے والے سے 200 ٹکلے کا وہ انشاءاللہ یو حل بدر تو رہے گئے دیو تو یا آخر وجہ سر اچھتے دم رکھا کے بخبر خبرہ دیو تو یہ زمان پر سینے کی ایمان دے زمان ایمان ابی اسلام ماتر دی خبر اجازت نہ رکھ گئی زیرے دی اسلام ہو دے مسلمانہ مسلمت رہو غداری ہوک یہ خبر ہو کہ اللہ دسی اثر ہو رچو تا انگریز لے ونے شو دماغی یہ بس خطال کی اچھلی بے وہلے ڈاکٹر بول کر آگے تو بس ہونا کہ تعداد تکلیف سرے ٹینشن سرے مسئلہ سرا یہ دا یہ خبر ہے کہ ہوتے اس لئے ایمان ایمان سے شے اسلام سے شے تا دا پتہ نوا ایمان دا آگا ہر حالت نم دے مشرکین مکہ دا بلال پسینے کی دا احد احد نارخا مشکول مختل لیکن اگر ایمان حرارتو چیر ظلم تشدد بھائی ہو جو ایمان حرارت احد احد نار بہر لا بطلا آن ایمان دا اگر حرارت نہ ہو سمیہ بدن دو ٹکلے شو ایمان حرارت ختم نہ شو خوبے دار تب لے ایمان حرارت تجھک میں گے امام ابو حنیفہ جنازہ جیل نوچا تشوالا ایمان حرارت ختم نہ شو شوخ الہم تمہنٹے پجر کے پرنگی بگرم انگار سمدہ بلے گے انگارم ختم شو ایمان حرارت ختم نہ شو شیخ الاسلام مولانا حسین احمد مدنی خپن کفن در روم دے اوڑن کے رخپن ترخ در آواز سو انگریز جج تے حضرے دا مولانا محمد علی جو ہوئے ورطا ہوئی حضرت فتوہ بدل دیجئے اور انتا جواب کر کے فتوہ بدل جائے گا خدا کے قسم ایمان بدل جائے گا ایمان دا اللہ حرارت نمو امام الاولیاء امام المفسرے مولانا احمد علی لاہوری رحم مولا دے وفو کمران پہ خرف لے کے پر پچھے کمزور جسم دانے پروہ میں سمجھے والے دے مدن کار پر خوڑے یہ اس پریور متبیس کے احمد علی بتا کیا حال ہے آیت جواب کر کے خدا کی قسم ابھی تک جسم تو ٹھٹا ہو چکا ہے مگر ایمان کے ضرارت اور بھی زیادہ ہو چکا ہے ایمان حرارت جن دے دے کہ انشاءاللہ انشاءاللہ مدرسے ربانی ساتھو انشاءاللہ انشاءاللہ
وختم بچرا دی و ان شاء الله ان شاء الله دبچو اخرت خسته کی دنیا پریک دوی او ما من دابت فی الارض الا الله رزقها رزق وان رب ذو الجلال والاکرام ما تا تد اخرت د خسته کول حکم دی یا ایها الناس قوا انفسكم واهليكم نارا وقودها الناس والحجاره رزق وان رب بسكرا تاسو ګورئ تاسو دلته کې پښوګان شته شته دې سپی شته دې منګکان شته دې تاسو خبرې دې دې رزق بل لري کنه نه لري چې یوم کتر دې لوګي د وزیر منډه نه چې تر سره ورو تر رزق ورکې ستاسو چې عالم شي د الله دین ته وکړه کې دې ته الله رزق نه ورته عمر بن عبد العزيز رحمه الله دې دنیا نه پرځي اپ باندې حکمران دې کله چې وفات کیږي یو ډیر مالدار سړی سنت راسته او دې ډیر مؤمنین دنیا نه زی بچو ترې سپرې نه خلدا هر وخت یې حلال ما سره سونه چې بچو ته پرېږدا او په حرام مخ خپل د بچو خیر نه شو ته پاتې ولې یو ته بیا وي امیر مؤمنین وصیت او ته زما خپل مال نه سړي سستا بچو ته ورکم هر وخت یې ضرورت نشته دې ما د خپل بچو تعلق او رابطه د رب د دربار سره جوړ کړی دا که زما بچو ته تعلق او رابطه به حال وساتل دا زما رب ډېر ډېر ساتي ان شاء الله ته زما رب زما بچو نه ساتي کوي که زما بچو له تعلق او رابطه ختم کړل دا زما بچی نه دی ماته پروا نشته خپل کار دی کوي مستقبل خو دلا د عمر بن عبد العزيز نه مولا دی یو یو بچی پر استرخان روزانه لګونو بلوانو ځل کېدا او دا چاچا ورته خبره کوله اغه په څو په مستقبل کې د مدینې منورې په کوڅو کې سوال کوو خیرات یې ورډو چې به لري ان شاء الله د مدرسې بابا دې ساتو ان شاء الله او د علماء خپل ګټیا وته ان شاء الله دې علماء نن پریږدو د علماء په کلک باندې ان شاء الله مرګ یو که جون دی د دې علماء علماء نن پریږدو ان شاء الله دا علماء خو علماء دې ګون مو پریږدم که پریږدو د تباہ او برباد بشو دا به نن پریږدو ان شاء الله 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 ان